السلام عليكم ورحمة الله وبركاته. माशाअल्लाह हरम में पहुंच गए हैं और दिखाते हैं आपको माशाअल्लाह काफ़ी रश बहुत माशाअल्लाह माशाअल्लाह। ये पता नहीं क्या पता नहीं क्या बहुत रश है आज माशाअल्लाह। तवाफ करने के लिए आया हूँ। बहुत रश माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। السلالم الكهربائية थोड़ा सा आगे आ जाओ, एक स्टेप आगे आ जाओ। رزق الحلال اللهم اجعل لي بها قرارا واجعل لي بها اللهم اجعل لي بها بسم الله الله بسم الله الله بسم الله الله
أفواجا من جنود çok daha güzeldi. Gördüğün Kabe'nin kapısındaki büyük gezemeler dışarı adamlar gözyaşıyla etti. Bundan sonrasında Allah'a havale ettim. O benim vekilim kardeşim. Hiç canımı sıkmıyorum. Kafamıza takıyorum. Allah bir şekilde ماشي يلا عقبالك كده ها الله بقول لك الله عقبالك في درواسة الله يدير كدرواسة ها الحمد لله الحمد لله ماشي الحمد لله تمام والله رحت قلت بقى اما يوم ست الحمد لله ظلمت انا قلت هي طالما مكتوبه خلاص ما تدورش كل يلا الحمد لله يا رب عقبالك كده وانت امك ان شاء الله. لا رجعت برجع بس باجي خلاص اكمل المناسك وامشي. لسه بكره بقول لك لسه بكره لسه في جمرات بكره. مية مية والله معنا سام معك سام ها؟ لا زيارة كده من كمال كانوا جامر يعني كله بلد السنة دي كانوا شادين بس يوم قبل العرفة بيوم الملك نزل قرار فتح الدنيا. والله هم كله كان عمال يقول لا وانا كنت مرتب لها لو حصل كده انا هم من غير ما حد والله ما حد حتى اللي في السكن ما عرفوش. انا ما رضيتش والله ادي فرصه لحد هجين اي اصلا سودان هذه النفرات يجي يسموا لنا النفرات هذا السنه جنب Yeah.
كورنا من ده يلا يلا هيدا السلام عليكم. عمار يلا. ما يبطل وضوء كله أنت غفور فاغفر لنا ولا تعلمنا بالنيئات وقد مبين وإني أستغفر فاغفر لنا ترحمون إن لم تؤمنوا بي اللهم فاعتزلون اصلحنا قلوبنا وإنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. انت فين يا حاج؟ يعني هنا ده منذرين ولقد زينا بني إسرائيل من العذاب ايدك انت يا عمده من فرعون إنه كان عاليا من المسرفين طب ارفع ايدك انت. وفضلناهم على علم على العالمين وآتيناهم من ارفع الآيات ايدك. بلاء مبين إن هؤلاء يقولون ايه؟ إن هي إلا موتتنا الأولى ما طب نحن يلا. منشرين. ماجد هلا ليل 45 आपने यहाँ दो रकअत नमाज पढ़ी ना तो ऐसी है जैसे आपने हरम के अंदर पढ़ी आ रहा है ना सर आज चाहिए हम खड़े दीवार पर ये जब ये सामने सर काबा काबा सर माशाल्लाह है लाइव कमा हाँ सब पूरा आ जाता है वैसे हम भी करेंगे ऑपरेशन इतना करीब है
बोतलें जमजम वाली चाहिए दूसरी, वो अभी तो नहीं है। कल लेकर आना, इधर आप मेरा वहाँ पैसा नहीं है, किधर आप मेरा दुकान भाई سبحان الله وبحمده سبحان الله العظيم. अब हम दाने